مهارنا كرسوس إذا سعد يا من بارسقا قويتنا يس كرسوس مقابر المفس أمتا ساعات معلتنيا كمون دك أسام سال مسؤول زخنت كمودات هكذا عد مسبت وصرنا مسكنا صلوت سناي نجارن قبر لنا رب حال جابي ربون قويتنا ملقنا مدحنا يس كرسوس نمسكنا لنا سويرنا ردينا حلونا نقربنا تقبلنا أنت معقبنا نتعنا سعد جاوينا تعنا أيه جم بزاد على زيان بكل زمن يوتنا بفصم سلام كلنا كل نزع جابير ملقنا لمنا لنا قويتنا جابير كل التحزابون قويتنا ملقنا مدحنا يس كرسوس لعلو كل قبرن من كل قبرنا وش كل قبرنا مسكنا كلنا سلا صور كان ننزل داخلنا نزحل خلنا نبخم سلا قرب كان نتقبل كان سلا دعو كان نزتنا خلنا سعد يوم سلا زبط خلنا نمسكنا كلنا أقويتا يقرب لنا وما كرسب سلا زند من كلنا كم حرت كم دلنا نزعد السؤال الزيان كل زمن وتنا أخذ بفرح بفصم سلام كم فصم هبنا كل قناة كل مكان حبون جودن زخنا كل قبل سيطان مخرج فاسوات من لعل سلام أقويتا كبارح كاب كله حزب خاونار كاب زرياز قدوس بتاز ونار زت عمن زحشنا أزلنا تمنى نكربيتن كل حاجة سلام كرجع سلطان ذهب كنا نسقاهم كاب كل خفعات إحنا نبالها نمبرنا فتنا يتأتورنا حلو الدخاء قتنا ملقنا مدحنا يسكر ساس من تفقر سبيل بزجوار محرة نقرأتان مسخا معرمحهم زغن منفس كل سن بس جانا كبرن صناعة بوزل لك على من كل ساعة نزل على عمين نين السحا مزمر حمسان حدن وأملاك كمسال خم حرني كم تعبير رايقة بسايد مسس كوا بسايد سبك حسبني كم حتى أتى يناصرين أنا بسايد فلتعلقهم حتى أتى كل جزيب كن يبزر بقى صعد فردوان سوان كاتر كبس أنا خاطر يبدلكو أبكن مخا كجوار كن بابا سات ولد كن كاب حتى أتى نستن إن حكا واشتغل تدلي أحبون تام هارن متوسط سمع زاترين كبرت كسرو سبني تنزقت قد كاين عاصم تحقق ساس بعتان حقق سنة سمع عن قد كاب حتى أتى كولن بزل أبو سايون دمسسو وأملاك قريل بفترة اللي يصنع منفس كاوش حدث كاب قد كاي دربين حقق سمع الحن كامل سلي بفقادين منفسون دقفن مقد خان مفرس عمرهم إيه حتى أنا بغاهم لسوية وأملاك مدحني كاب عداد ما نقفن لساني صدق هالي الكتب يا قويتي أفي مسكانا خنا قرص خنا فريق فت مسوات بهب لكاني تزيكون اسمع ركول كان رن مسوات مرارايت وغني خم مسوات أملاك سور منفسي وأملاك مسورون كت لبايتون غني خان سيم سجها سناي قبر الله مكاتات إرسالم ندقش مسات صدق بزحر مسوات بملء مسوات باك لكايو شو عم مسوي غارح قرب لكايو هاللويا صارت جزيد كاس كرسان قسين أملاكين مسكانا قرب لحتياتك حد قال لك علمونه وأجزابير كاب عم نبغى أو قويتا دمس أي سماء نبدمس مهلا يقلبا وأجزابير أبسان تتوقع تركاس قويتا من دو كلي جناخ من تغفر حقائق رتام سخالو نأجزابير صب نفسه صب لا بقالون تسفى قبرالو حلفاتهم وقحتات صبي حلوتي وحلفاتهم وقحتات صبي حلوت نفسه نأجزابير صبي لا سهل أو أجزابير مزح مدحنك أويم وإسرائيل نأجزابير تصبي نسون نإسرائيل كل أبس أو كدحن أيها هاللويا آمين هاللويا مزمور داويت مقبل 131 وأجزابير لبي يتعبين عينتي كالعل عيبلان أبعابين زي استوعل النجر عيملالسن لنفسي أعداء كوا سقبل كوا كم تبز حدك هتسان أبحق فأديو نفسي كم تتبز حدك هتسان أبايكم ويا حتى إسرائيل كاب حجي نزل على مجزابير تسفى قبر هاللويا آمين هاللويا مزمور 130 كلتن وأجزابير داويت كل مكر أو ذكر له نسون أجزابير كم زمحله بتا أجزابير محضرنتنا يعقوب سلطن كسعد ركب سي بحقنا بدكم بيتا يأتون أمن سفعراتها يديبن نعنتا يدقاس نخبر عيني من سلام تايهبن يلونتنا يعقوب سلطن كم تمابس حذكر له إنه أبزعابا أبي فراتا سمعنا أمرير عرخبنا إيانا مهدر نقطو أمر قص قرون نسكت وأجزابير نسخان تبط حيل خان تنسنا براغ تعرفتها ناعا كانت كاسد كيلبسو قدسان كادم مقلل يبلو انتبا داويت باريا خير كاقصقو خايت ملاس اكزيابير داويت كفر خرسغا أبزفان كاقمت يولدكا كدانين نتزو مهرم مسكرين تحلو ولدهم دما أبزفان كان حوارك أمتو يوم كله إلو بحق محللو كابو أيكر حقني اكزيابير نسيان حري وأيما محدر يغتكم بهاقا اكزيان حوارو معرفتها إيا بيهقيا أيما أبزيا كنبر إيا نسيسايا أصبي أخبار خون دخاتات أنجرا خصبهم ينخانات مدحان كلبسهم إيه قدسانا أب حبس الكبل إيام أب أكرن داويت كبكل إيه نقبا إمبرات الدالغو نصلاة نبر خلبسهم إيه أب لعلي أجنا زود خن سوار أيها هاللويا آمين هاللويا مزمور داويت مبل 233 إنه أحوات بحد حبيرهم كنبروس كندي سنين كندي تعمنيو
كم تخبر زيتي أب رأسي أب شحمي أب شحم أرون نبت زفر لبس زورر إيو እግዚአብሔር አብ በረከትን ህይወትን ዘላለምን አዚዙ ይሞ ከምቲና ባህራንቲ ሆን ዝወርድ ጠሊ ሄርሞኒዩ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ነው አቱም ብለይቲ አቤት እግዚአብሔር ጥቅም ሁሉም ባረት እግዚአብሔር ባርክዎ አዳውኩም ነው መቅደሱ ልዑሉን እግዚአብሔር ካባርክዎ ሰማይ ምድርን ዝገበረ እግዚአብሔር ካብጽየን ይባርክካ ሃሌሉያ አሜን ሃሌሉያ መዝሙር ዳዊት መበል 137 ኣብቲ ርባታት ባቢሎን ተቐመጥና ንጽዮን ምዘከርና በኼና መሰንቆታትና ኣብቲ ኣብኣ ዘሎ ዕቦላት ስቐልና እቶም ዝማርኹና ናይ መዝሙር ቃላት ካባና ደለዩ እቶም ሰቐይትና እውን ሓደ መዝሙር ጽዮን ዘምሩልና እናበሉ ክንሕገፍ ስለመኑና ከመይ ጌርና ኢና እሞ መዝሙር እግዚኣብሔር ኣብ ምድሪ ጓና ክንዝምር ኢየሩሳሌመየ እንተረሲዐክስ የማነይቲ ኢደይ ትረስዓኒ እንተዘይዘክረኪ ንኢየሩሳሌም ከዓ ሓለፋ ኩሉ ሓጎሰይ እንተዘይገይረያስ መልሓስያብትን ሓገይ ትጣበቕ ወእግዚአብሔር ነቶም ኣፍርሱ ክሳዕ መሰረተ ኣፍርስዋ ዝብሉ ደቂ ኤዶም ብመዓልቲ ኢየሩሳሌም ዘክሮም ኣቲኽ ተዓኑ ዘለኪ ጓል ባቢሎን ሕነቲ ዝገበርክና ዝፈለየክ ምስጉን እዩ ንህፃናት ክሒዞ ኣብ ከውሒ ዝጭፍልቖም ምስጉን እዩ ሃሌሉያ ሃሌሉያ መዝሙር 138 ብምሉእ ልበይ أمسكنك أبقدم أمالك مسكنك زمر قالك حلف كل سمك عبي خير خامو نقدس مقدس كابيلك سج نسم كون سلسال خان حق خاني لهم مسكنه إيه بتعصوا كل ما عند ملس كله أتبع خان النفس برتع خيا بيتها كلهم نجاسات مدرك على أفكار سمعهم كمسكنه خيام كبر جابير عبي يمو بزعبة مقدسات جابير كزمر يوم جابير لعل يمو نتحتي رؤيون عبيهم كبر حق يلا اليوم بما أخذ مكرات بان تقولكون سخاد ياو تقبرني إركاب كرات صلاتي تزرقح يمانيتي إركاون تدحنا إجابير كفتس من لأيو قويتات أقخان زل عالم ينبر نتكبر عداو كاي تحدقو هالليلويا آمين هالليلويا مزمور 240 حالا قويتاي ناباها واللخو قلتف كامتاني كزواعكا خلخو دمتي تنبلو صلوتي يابكدميخا كم عتان ملعال إيديك كم مسواتي مشات يخون قويتاين نعافيك أفر قبرلو دقا خنافري حالو مس قبرت إكي رسيئة نت قبر سين اللبي ناب كفاءات كآية ذنبلو أنون كابت دعم بالعوم أيبلع صادق يوقعني لوهات إيو نيزلفن زيت الإسيو الإسي أي إبيو صلوتي جناب كيوم إيو فلتهم بقدر مستدفو قالتي تعمو خانو خسوم يوم كم تيسم نمدليز تلمون زحرسون عز أمتنا كم وناب أف سيول تبتنا وقزابي قويتاي عندي نبخاين أبخا وكالا له نفسي أيتخ حوا كابتي نتصور لي نتصور يوم كم فانتلا قبلت كي حلوني أنا حلف كالخوص لسنا متصور يوم يودبو هالليلويا آمين هالليلويا مزمور داويت مبل 240 كلتان بعوتانا بإግዚአብሔር أوي بدمتينا بإግዚአብሔር مهلل الله وهي يابقدمي يقعو شقار يابقدمي ينكر منفسي أوشتي مسمعمنا من قدي فلتك أبتاز حلفا مكدي مفنتر حابو لي أبي ما انتقمت مرأة زفلتني يلبون معقوبي سعنكو ننفسي قدس قبر الله يلبون وإግዚአብሔር نابخا وهو نسخا معقوبي أمدريا وانقدي إيقا أبزح مكرا يزلهم أوياتي سمع حيلو مني يوم موكاب سوقتي أنك فني نسمع خماسوس ننفسي كام ما أسرت أو تعيا سنك تكبر لي خامو تعد كان خبني يوم هالليلويا هالليلويا مزمور 146 نفسي يعني እግዚአብሔር አመስግኒ بهوتي كلخون እግዚአብሔር كمسكنو وقصا زلخون أملاخي قدس أيب مسافنت بتخرد زي قال ود سبايت وكلو تنفاسي وصنا مريت من اللاس بتاع معتتي حقنا ويتف أملاخي عيقب زرديتو تسفاقا እግዚአብሔር أملاخ زقبرة سبصين سماين مدرن نبحرنا أبو زلو كلن زقبرة نحق سعزل عالم زحلو نتقاعد فتح زوص علم نتميات انجرازه بمسيو እግዚአብሔር نسراتي فتحهم እግዚአብሔር نعورات نعين تعورات غفتان እግዚአብሔር نزدنون يقنعهم እግዚአብሔር نصادقان يفقرهم እግዚአብሔር سدتنياتات يعقبهم እግዚአብሔር نزختا من ولتنا يعرن مقدر سيان قنايت أواويا እግዚአብሔር نزل عالم ينقس وصيان أملاكين ولد ولدو
ينجس هالليلويا آمين هالليلويا مزمور 147 هالليلويا نأملاخنا بمزمور موداسنا يطعميمو مسكانا يقبا زابير يروسالم يهانس لسدودات إسرائيل يكب الله نلبهم تسبرو يفوز نقاصلهم يزنن قوصل خاخبتي قوصل نخلاتهم ببسمهم يسميهم قويتانا عبيو حيلو برتعيو مستوعالو وسن يبلون እግዚአብሔር ንትዕታት ይድግፎም ንረሲኣን ግና ኣብ ምድሪ የውድቖም እግዚአብሔር ብምምሳው ዘምሩሉ ንኣምላኽና ውዳሴ ብማስንቆ ዘምሩሉ ነቲ ንሰማያት ብደበና ዝገልብብ ንምድሪ ዝናብ ዘዳሉ ናብ ኣኽራን ሳዕሪ ዘበቁል ነቲ እንስሳን ንዝምህለሉ ጨቃዊትን ከዋኽብትን ዝምግብ ዘምሩሉ ንሓይሊ ፈረስ ኣይበጎን بأجار سب أي حجوسن زابير بدهم زفروا نسقاون سبايد يحجوس مرحال مزيكي مع صخي أصنعوا ندك خي أب مع كلكي باركهم يومه ويرسالين نزابير مسكني وزيون أملاك ودسي أب وسنات كسلامي قبل بسبحي سرنا يسقبكي تزازونا بمدري سدد قالوا قلتفو يقوي نبرد كم صملي هب نساعتاخم حاخمشتي بتنو نبرد خم رفرافي دربيو أب كرمي بقول خمان يقوم قالوا يسدد مو ينكخو نفاسو ينفس مو ماتي وحسو قالوا نياقوب سرعتاتون فرتاتون إسرائيل نقرأ نخال أحزاب كم زي خد هاي قبل الفلتاتون كا عيفلتون هالليلويا هالليلويا مزمور 148 هالليلويا እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ ብዘለኹም ሰራዊት አመስግንዎ ኣተን ፀሓይን ወርሕን አመስግንዎ أتم برخات كواخفت أمسكنوا أتم ناي سمايات أبدع لمايات زلهم مايات أمسكنوا نسو عزيزو تفتيرهم يمو نسم جزي أبيهر يمسكنوا نزل عالم أقومهم زي حل في حق خاهبهم نجزي أبيهر كم مدرى أمسكنوا أتم قبلان بحرا معموهم كلهم أتم حاون برداس حيتان جمن قالوا تسلط هبوبلان أتم آخران كرابيتن كلهم فريت وامن سحدتاتن كلهم أراويتن كلهم إنسان لما متبلو نفرت عوافن نقستات مدرن كلهم أهزابن مسافنتن كلهم فرت مدرن أقوابزن قرازتن عبيت مسنا عشو سمو بين العليو قرمو خابل على سماين مدرن يمو نسم قزي أبيهر يمسقنو نهزبون كارنا على عليه سلازي كلهم قدسانو دك إسرائيل اتزغربو هزبي يمسقنو أدلو هالليلويا هالليلويا قدوس እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጽሪ 25 ክሳብ 32 እንሆ ድማ በኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ ጻድቕ ንኣምላኽ ዝፈርህ ምጽናዕ እስራኤል ንጽበ ነበረ መንፈስ ቅዱስ ማንበሮ ነቲ መሲ እግዚአብሔር ከይራእዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከኣና ቤተ መቅደስ መጽአ ولدنا تيسوس عن كم سرعة قبل المساعة وسمع عندما أبي دحوفه نعم لهم كم زنا ولا بارخه وبويتا إن تنازع مقلاص برهان حزب غاسر من كبرت خون أبقد من كل الزرد على خايم دحان كعين تكابر أياس حج خمس سرباخان باريخا بسلام تفان وإخاب على مسجانا نجابير أملاخ يكون أمين أو كرسس أملاخنا مسير أبغان منفس قدسين لمن كل ساعة نسجد لكالونا آمين إنه أبقد متقن عفراد خقوم تدالي اللخو أتي عمق جايز حالة في عدمي نخونين نفردن بقع سلازوخنا ببساحاتي أتي يرعدن قد اللخو جنك نفسي جنا أمريت نبرخاب هاللخ استنسحي مغنياتو مريت أم مقابر يودسوني أموت كعزز كوري البون أبقى هنمون زمسكوني البون مو كابدك أستكي تنسكينا مدحنك بن السحا أو أملاخي محارنن أدحنن نابل كتا محساني سبحات لأبو ولا منفس قدوس موال سب زي ودا زي عالم زي خان زي العالم زنبل انت زخون سي نفسي نتصور زخونا مغنيات محلو كنيرو جنك اتتصيف زخونا تكبارات كن اتحما اكي كن ابكن اتحكي نعمس غلع اب عرات حاديات ستحكي
ኣብቲ ሸለልተኛን ከዳዓን ዝኾነ ስጋ ከለኹ እንታይ እዩ ትህብዮ መልሲ? ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርሕ ፍርድኻ ስንብድ ነቲ ዘለኣለማዊ ፍርድኻ እንብልከኽ በቲ መለኮታዊ ነፀብራቃዊ ብርሃንካ ንቅጥቀጥ ኣለኹ። ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ሂወት ዘይቅዱስ ዝኾንኩ ናይቲ ተቐባሊ ቐረፅ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናዋቕኹ ኦ ኣምላኸ ኣነ ገበነኛ እሞ ይቕረበለለይና እብል ኣለኹ ዘልፈኒ ወለዓለም ዓለም ኣሜን። ኦ ንጽሕቲ ድንግል ናብ ባርያኺ እቲ ቕልጡፍ ጽላል ረድኤት ክዘርግሒ ነቲ ኣብ ሕልናይ ከም ማዕበል ዝጋማጠል ክፉእ ሓሳባት ካባይ ያርሕቕዮ ነታ ሕምምቲ ነፍሰይ ብኾንትነት ኣዝዩ ሃለዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምነቓሕ ናበግስ እያ። ምኽንያቱ ንስኺ ቃሊተ ምሕረትን እትልምን ኣላይት ኣደ ኢኺ ኣደ ምንጪ ህይወተይን ንጉሰይን ኣምላኸይን ጐይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ። ኦ ጐይታ በዛ ሌት እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክንሓድር ሓልወና። ኦ ኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ፣ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ፣ ቅዱስ ስምካ እውን ንዘለኣለም ክብሪ ዝመልኦ እዩ። ኣሜን። ኦ ጐይታ ከምቲ ኣባኻ ተወኪልናያ ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና። ዓይንቲ ኩሉ ንዓኻ ይጽበያ ኣለዋ፣ ንስኻ ከዓ ኣብ እዋኑ ምግቢ ትህቦም። ኦ ኣምላኽናን መድሓኒናን ኦ ተስፋ ኩላ ወሰናት ምድር ስምዓና። ኦ ጐይታ ንስኻ ኢኻ ካብዚ ዓሌት እዚ ንዘለኣለም ተድሕነናን ተዕቁበናን። ኣሜን። ኦ ጐይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ። ኦ ጐይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ኣረድኣኒ። ኦ ጐይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ኣብርሃለይ። ኦ ጐይታ ምሕረትካ ንዘለኣለም ይነብር። ኦ ጐይታ ንዓይነ ተግባር ኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕቆቤ ስለ ዝኾንካ ኣይትንጸገኒ። ኦ ጐይታይ ንዓኻ በዲለዮ እሞ መሓረንን ንነፍሰይ ኣድሕናን እናበልኩ እጽሊ ኣለኹ። ኦ ጐይታይ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ፣ ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ። ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ፣ ብብርሃንካ ድማ ኢና ብርሃንን ንርኢ። ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቁኑዓት ልቢ ትምጻእ። ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ። ኦ ቅድሚ ዓለም ዝነበርካ ንዘላለም እትነብር ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓት ንዘለኣለም ዓለም ኣሜን። ኦ ልዑል ጐይታ በኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እዩ እሞ ምሕረትካ ኣብ ጸጽባሕ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ ኣዘንቱ። ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስቲ ድንግል ማርያም ዝተወልደ መሓረና። ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሓረና። ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታት ተንስአ ምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦኡ ተቐመጠ ኣብ ሕያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽ እዩ። ኦ ጐይታ መሓረና። ምስጋና ንኣቦን ወልድን መንፈስ ቅዱስ ሎምን ኩሉ ሰዓት ንዘለኣለም ዓለም ኣሜን። ግን ኦ ስሉስ ቅዱስ መሓረና፣ ኦ ስሉስ ቅዱስ መሓረና፣ ኦ ስሉስ ቅዱስ መሓረና። ኦ ጐይታ ኃጢአትና ሓደገልና፣ ኦ ጐይታ በደልና ይጸብጽበልና፣ ኦ ጐይታ ኣበሳና ይቕረብለልና፣ ኦ ጐይታ ንሕማት ካብ ፀሓይ እሞ ምንትቲ ቅዱስም ካይድካ ፈውሶም። ኦ ጐይታ ነቶም ዝመጡ ቦታትና ነዴታትና ንኣሕዋትና ንሓትና ከዓ ነፍሶም ኣዕርፍ። ኦ ካብ ኃጢአት ንጹህ ዝኾንካ ጐይታ መሓረና፣ ኦ ካብ ኃጢአት ንጹህ ዝኾንካ ጐይታ ርድኣና፣ ልማንና ከዓ ተቐበለልና። ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግን ቅድስና ንዓኻ ይግባእ። ኣሜን። ኦ ጐይታ መሓረና፣ ኦ ጐይታ መሓረና፣ ኦ ጐይታ ባርኸና፣ ኦ ጐይታ ብቕዓት በረና። ምስጋና ከምዚ ኢልና ክንጽልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ፣ መንግሥትኻ ትምጻእ፣ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን። ዕለት ምግብና ለመሃበና ንሕና ንዝበደሉና በደልና ለመበደልና ንእምሳና ንገድና ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና። መንግሥትን ሓይልን ክብርን ብዘለኣለም ናትካ ኢማ ኣሜን። ኦ ዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕና ድንግል ስጋኹም ድንግል ኣደ እግዚኣብሔር ጽባኦት ጐይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስበካ ንስ ብርኽቲ ይኽፍረ ከርስኹም ብርኺ ኦ ምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን። ምስጋና ንቅድስቲ ድንግል ማርያም። ኦ ቅድስቲ ምልእተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ። ምእንቲ ሓጢአትና ክሓድገልና ናብ ፍቕሪ ወድኺ ጸሎትና ኣዕርግልና። ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስቲ ድንግል ሰላም ንብለኪ። ንሓጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጐይታ ለምንልና።
ቅድስት ድንግል ማርያም ወላዲተ አምላኽ ንዘርኢ ሰብ እምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ሓጢኣት ክጽግወና ለምንልና ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ንኣማኑኤል ኣምላኽና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ድንግል ብጎይታና ብኢየሱስ ክርስቶስ ተኣመነት ኣማላዲት ሓጢኣትና ምንቲ ክሓድገልና ዘክርና መእታዊ ጸሎት ሃይማኖት ኣደ ሓቀኛ ብርሃን እንዳኽብረኪ ቅድስት ድንግል ወላዲተ ኣምላኽ መድሕን ዓለም ስለ ዝወለድልናን መጺኡ ከዓ ንነፍስና ስለ ዘድሓነናን ነመስግነኪ ጎይታናን ንጉስናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት ሞገሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን ዕልልታኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጣን ሕገት ብሓደ ዝመለከቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉን ነኽብሮን ጎይታ መሓረና ጎይታ ባረኸና ኣሜን ኩሉ ናይ ሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ብዝፈጠረ ብሓደ እግዚኣብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ሁሉ ብዝኾነ ወልደ ኣዋህዱ ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ሓቀኛ ኣምላኽ ዝተወልደ እምበር ዘይተፈጥረ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልዎን ምእንታና ምን ሰብ ምንቲ ምድሓና ካብ ሰማያት ዝወረደ ብናይ መንፈስ ቅዱስ ስራሕ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጽሓፍቲ ተጻሒፉ ከም ዘሎ ድማ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሙታት ተፈሊዩ ተንስአ በክብሪ ብምስጋና ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን ኣቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ድማ ንህያዋንን ንሙታንን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ሰረጸ መንፈስ ቅዱስ እውን ንኣምን ምስ ኣብን ወልድን ኣሕቢርና ንሰግደሉን ነመስግኖ ንሱ ብነቢያት ሓዲሩ ዝተዛረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅዱስ ቤተ ክርስቲያን ንኣምን ሓጢኣት ዝስረየላ ሓንቲ ጥምቀት ንኣምን ትንሣኤ ሙታንን ዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወትን ተስፋ ንገብር ኣሜን ጎይታ ጸሎትና ሰሚዕካ ኃጢአትና ክደገልና ክርያላይሶን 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 ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልክስኻን ሙሉኣትን ንኩሉ እትመልኽ እግዚአብሔር ኣቦ መሓረና ጎይታ ሰራዊት መልኣኽ ሓይልታት ምሳና ኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካኻ ረዳእ የብልናን ኣምላኽ ኣባና ሕደር ንበደልና ይቕለታን ምሕረትን ገበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ግሁድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ እቲ ኣብ ልዕለና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ጎይታ የቕረበለና ጎይታ ከም ምሕረትካ ደኣ እምበር ከም ተግበራና ይኹን አምላክና ዋኮበከ ማበ
سمايكم المدريكم على مجبنا لما هبنا نحن بدلنا بدلكم زحلقنا لهم بدلنا نعصنا ندلنا وفارحنا النمبر وفتنا يتتولنا من قسم حيدا كبر نزل علمنا كايما أمين أوزت يا مريم بنا قدس قبل ملا سلام لك الله بحنا غدن قليخي بسقاكم دن قليخي عدي جارية تواب قيتا سراوي سلام لك الله نسبك وانس برختيري فركر سخون برغي وملتزقا جابير مساقي وفست دس والكي حتياتنا صريلنا نفت ودغي يسوس كريستوس من تانا محرت لمن لنا امين نين صحات قلوت وقيتا بزا معلت زياكن مخاب تكباركم بقال بحسابكم بكل واساتنا زحت عنايو إصغار وروحنا بقر سفن سلزقون كامن تتقدسم كالكات عرقنا نحدقلنا وأملاق بسلام كن حضر سلام وتليتها بنا بزانا ديكاس قدينا كاب كل چنكتنا ساقبرنا كاب كل غفاتن كاب كل فتنا سلام كحلونا خانا سلام ملاك لا أقلنا بسقام بررايانت مفكر سبزقنا حد ودخا ويتانا أملاقنا مدعنا يسكر ستبون مسؤون كبرن وداسين قرمان زلك كام عريخا مزقنا وعقوت منفس قدس المسقانا يقبعك حجن نزل ألم ألمن أمين وكف ساعات صليت وبيتا محرنا محرقنا بزعلنا وابنا وكف ساعات جزين اب سماياتنا مدرن بخبرة سجد الكا كريستوس امون املاخنا بعلنا ويحتاج لسن بزح مرتين بسنيا زت ملأخان رهرهن نتم انا زقدامايم حتياتنياتات التمحر نحات بنسحات مليسو بهوت كنبر مبر موت زيت دلي من تتز بيوم زلو تسفى سمايات كرهبو نقولهم نابد حنا تتعدم وقيتا أبزا ساعات زيان أو كل ساعات لما أنا نتقبل هوتنا كان علنا تزازات كخن نقبر مرحانا منفسنا قدس سقانا حساباتنا ننسه تمنيتنا ونسمر حمامنا فوس حتياتنا حدا قلنا كاب كل خفوء حازن سكيات لبن ردانا بهلونا ممكن عقب بقدسات ملاغتك حلونا نوهدت امنت كنا مرح من تتنابت زي مرمرن زي وسن فلتاتك كنبصح عدلنا نسخا نزل عالم بروخ املاخيها امين ويتابعات برنا مسكنا خمزلنا هم تقلب سماياتنا بربنا اسمك يقدس من قصات امصا فات كان طاب سمايكم دمام دريكنا على مقبنا لما هبنا نحن نزبدلنا بدلهم كم زحلقنا لهم بدلنا نعصنا ندقلنا كفارنا نمبر فتنا يتتونا نقسن حايلين كبرين نزل علمنا الكائمة أمين أوزت يا مريم بنا قدس كبريل ملا سلام تا سلام لك الله حنا قدن قليخي بسقاهون دن قليخي عدي جامير ثواب ويتا سراوي سلام لك الله نسفك وانس برفتيخي فركر سقوم برغي وملتسقا جابير مساخي وفست دس والكي حاتياتنا صريلنا نفت ودغي يسوس كريستوس من تانا محرت لمن لنا أمين وقيت عم حرتك غلطفوا قبل علنا غلطفات ورد برهان قص كادما قبل علنا وسوكفنا زاد احنا نام حرتك يمصا زحقسنا حياونتك هاي جلد وقيت خاب كل اوكين كاب صحتة نحلونا كم تتزارب كاي دما تقبلنا اما نقولنا اما نقولان سلام قبر نزتقاقينا بها ختمر سو تقل نسخا يخمو ابتو قطر زي بلو بوتاخا نسقدل كلنا ناباخا ابزقونا لقزي يتسمعنا نسخا دخامنا تصورن حاتياتنا تعقسن نسخا خمي اغزابير املاخنا نسخا محاري خاص محاري انت اغزابير املاكنا
በሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደለና በደሎም ከም ዝሓደግናሎም በደለና ሳና ሕደገልና ካብ ክፋድና በራ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ እዩ ኣሜን ኣዴና ኣብ ድንግል ማርያም ናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ጥዕና ክድንግል ይኽእል ስጋ ክድንግል ይኽእል ደገቢያ ሰራዊት ሰላም ለክለኹ ንስብረኽ ይኽእል ፍርማፀንኩም ብሩኽ እዩ ወምለተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ወፍስቲ ደስ ይበልኪ ሓጢኣትና ንሓልገለና ፈትወ ድኸየስ ክርስቶስ ምንታና ምሕረት ክትብለልና ኣሜን ንስኻ ኩሉ ግዜ ሄር ወዲ ሰብ ስለ ዝኾንካ ናብዚ ዓለም እዚ ዝተገለጽካ ንደቂ ሰብ ክትከናኸንን ክትዕብንን ኢልካ ኢኻ ንሕርያትካ ሰናያት እትህብ ንስኻ ኢኻ እሞ ንኣይ ንባርያኻ ኩሉ ሳዕ ሃብቲ ሰናያት ክሃበኒ ንህዝብኻ እውን ምድሓን እትህብ ንስኻ ኢኻ ክትርአ ብፍቓድካ ተገለጽካ ከማኻ መሓርን ቅዱስን ኣምላኽ መን ኣሎ ሕጂ ድማ ከም ብዝሒ ፍቕርኻ ይቐረበለልና ከም ዕብየት ለውሃትካ ምሕረትካ ድማ ኣበሳና ደምስስ ሎምን ኩሉ ሰዓት ንዘለኣለም ዓለም እዝየኒ ምስጋና ቅድስናኻ ንሃሰርና ይሰርክ ምስጋና ክንፍልካ ንስኻ ናይ ኩልና ማሕፀንታን ልማና ተቐበል ሰማያዊ ምስጢርካ ንሰውዕል ሰናይ ጨና መዓዛ ብእምነት ሃበና ንኩልና ብዘይ ምጭናቕን ብዘይ ስቕረትን ብዘይ ማዕንቀፍን ሓሉ ነጋርና ካብ ምንድላስ ናይንትና ድማ ካብ ንብዓት ነብስናን ካብ ናይ ሓጢኣት ሞት ኣድሕን ብጸሎት ኩሎምተን ካብ ፍጥረት ዓለም ዘስመርኻ ምስቶም በኣኻ ዝደሓነ ሓውሰና ብሓደ ወድኻ ምስኡን ምስ መንፈስ ቅዱስን ምስጋናን ጽንዓትን ብኡ ዘሎካ ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለም ዓለም አሜን እግዚኦ ተሳሃለነ ስላሴከ እግዚኦ ተሳሃለነ ስላሴከ እግዚኦ ተሳሃለነ ላዌከ እግዚኦ ተሳሃለነ ርደትከ እግዚኦ ተሳሃለነ ተስቤትከ እግዚኦ ተሳሃለነ ልደትከ እግዚኦ ተሳሃለነ ተናዕፀና ዘጾረከ እግዚኦ ተሳሃለነ ሃይላዊሃ ነገሰሳከ እግዚኦ ተሳሃለነ ታምላኪሃ ላከፋከ እግዚኦ ተሳሃለነ ታጥባቲሃ ላጸናከ እግዚኦ ተሳሃለነ ተከናፍሪሃ ለሳማከ እግዚኦ ተሳሃለነ ተዘባና ላዘለከ እግዚኦ ተሳሃለነ ናይጋሪሃ ናንዘሰዋ ምስሌከ እግዚኦ ተሳሃለነ ግዝረትከ እግዚኦ ተሳሃለነ ጥምቀትከ እግዚኦ ተሳሃለነ ጾምከ እግዚኦ ተሳሃለነ ሕማምከ እግዚኦ ተሳሃለነ ተዞትከ እግዚኦ ተሳሃለነ ጽፋትከ እግዚኦ ተሳሃለነ ተዘሰለቡ ክዳንከ እግዚኦ ተሳሃለነ ቅስፈትከ እግዚኦ ተሳሃለነ ኩራትከ እግዚኦ ተሳሃለነ
እግዚኦ ተሳሃለን ስቅለትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ሞትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ርግዘተ ጎጎከ እግዚኦ ተሳሃለን በእንተ ውግዘተ ደምከ እግዚኦ ተሳሃለን በእንተ ግንዘትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ዝርእከ እግዚኦ ተሳሃለን በእንተ ብካራ ለእምከ እግዚኦ ተሳሃለን በእንተ ሐዘና ለእምከ እግዚኦ ተሳሃለን በእንተ ጋራ ለእምከ እግዚኦ ተሳሃለን በእንተ ትንሣኤከ እግዚኦ ተሳሃለን በእንተ ዕርገትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ሥጋከ ወደምከ እግዚኦ ተሳሃለን በእንተ ዳግም ምጽአትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ዳግም ምጽአትከ እግዚኦ ተሳሃለን በእንተ ዳግም ምጽአትከ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐረነ እግዚኦ ተሳሃለን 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 ዘወረድከ እምሰማይ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘወረድከ እምሰማይ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘወረድከ እምሰማይ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘተሰባይከ እምቅድስት ድንግል በእንቲአነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተወለድከ እማርያም በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘሰከብከ ውስተ ጎል በእንቲአነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተጠቅለልከ በአትክልት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ
ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተገዘከ አመ ሰሙነ ለትበትያነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተምህርከ ከመ ሕፃን በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘርከ በበህቅ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተአዘዝከ ከመ ገብር በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተጠመቀ በዮርዳኖስ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘጾምከ 40 መዓልተ ወ40 ሌሊት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተመከርከ በገዳም በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘሐረይከ ሐዋርያት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአንሰሰከ ውስተ ዓለም በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘመሃርከ ቃለ ወንጌል በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአጸብከ እግረ አርዳኢከ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአሐዙከ አይሁድ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአሰሩከ ድኅሪተ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአቡከ
ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘሰለቡከ ክዳነከ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተሰቡከ ዘባነከ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአልበሱከ ከለሜዳ ዘለይ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተባረከ ርእሰከ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአስተቀጸሉከ አክሊለ ጾክ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአጽሩከ መስቀለ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘትቀነውከ እደዊከ ወእገሪከ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘሰቀሉከ ዲበ ዕፀ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአስተዩከ ቢአዘ ምስለ ሐሞት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘታገሥከ ጽልመተ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘጥምከ ሞተ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘረገጹከ ገቦከ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአውሃዝከ ደመ ወማየ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአውረዱከ መስቀል በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘገነዙከ ዮሴፍ ወኒቆዲሞስ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ
ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘተንሣእከ በሳልስት ዕለት በእንቲአነ ክርስቶስ ዘዐረገ ውስተ ሰማያት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘፈኖከ መንፈሰከ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘትኮንን ሕያዋነ ወሙታነ በእንቲአነ ክርስቶስ ተስፋሆሙ ለኵሎሙ አጽናፈ ምድር ስማነ አምላክነ ወመድኃኒነ ተስፋሆሙ ለኵሎሙ አጽናፈ ምድር ክርስቶስ ተስፋሆሙ ለኵሎሙ አጽናፈ ምድር ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ወካዕበ ናስብ ቃል ንግሥተ ኩልነ ማርያም እመነ ወእሞ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ንስል ወነሐስስ ናስብ ወንወድስ ቤተ አምሪሃ ብዙ ለመጸባት ንጉሥ ለተነብሩ ተንስ ወለታረሙ ማውሶ ማርያም በቃለ ሰባት ጸውቁ ወአጽምዑ ተአምረ ድንግል ከመ ትስምዑ መስላ ለቅድስት ድንግል መርዓተ አብ ወእመ በግዕ ቡርክት አንቲ ማርያም ቡርክት አንቲ ማርያም ሰናይት አንቲ ማርያም ወብሩክ ፍሬ ከርሥኪ መድኃኔ ኩሉ ዓለም እግዚአብሔር አብ አኀዜ ኩሉ መሐረነ ወልድ
ክርስቶስ ተሰሃለነ ኦ ጰራቅሊጦስ መንፈሰ ጽድቅ ስረይ ለነ አበሳነ ወለጻድቃንሰ እምግባሮሙ ትምህሮሙ ለነሰ ለእለ አልብነ ምግባረ ሰናይ ለእመ መሃርከነ ውእተ አሚረ ትሰመይ መሃሬ ሃሌሉያ ሃሌሉያ መሃረነ አብ ተሰሃለነ ወልድ መንፈስ ቅዱስ መሐሪ ተዘከረነ በሳይልከ ሃሌሉያ ሃሌሉያ ተዘከረነ በሳይልከ ለከንፌኑ ስብሃተ ወለከናር ካኩቲት ወአድኅነ ክርስቶስ ወልደ እግዚአብሔር ወመድኃኒነ በብዛ ምሕረት ወፈኑ ሳይለከ ላዕሌነ ውእቱ ሳሂል ኢታጥፋነ ተዘኪረ ከዘትካ እስመ መሐሪ አንተ ይፄውኦከ በጽድቅ ከሃሊ ዘውስተ አድኅኖ ዘውስተ አድኅኖ
ስብሐት ሎቱ ይደሉ ሃሌሉያ ኮቴት ሎቱ ይደሉ ሃሌሉያ ክርስቶስ እግዚአ ኩሉ ሃሌሉያ ሃሌሉያ መኑ ተስፋየ እግዚአብሔር ሀበ አምላከ ምህረት ሀበ ንጉሰ ስብሐት በእግዚእ ወአምላኪየ እምኩሉ ምግባር እኩይ አድኅና ለነፍስየ አመሃጽ ነፍስየ አመሃጽ ነፍስየ አመሃጽ ነፍስየ ኩሉ ምግባር እኩይ አድኅና ለነፍስየ ሀበ አምላከ ምህረት አመሃጽ ነፍስየ ሀበ ንጉሰ ስብሐት አመሃጽ ነፍስየ በእግዚእ ወአምላኪየ አመሃጽ ነፍስየ እምኩሉ ምግባር እኩይ አድኅና ለነፍስየ ንሳሎ ናስተምሮ ዘይክል ኩሎ ዋልቦ ዘይሳኖ ንናሃቤከ ተማኅፀነ አምላከ ነዳያን ናዛዜ ሕዙናን ዘይክል ኩሎ ዋልቦ ዘይሳኖ
ጸሎተነ ወበከመ አቀብከነ እምነግ እስከ ሰርክ እቀበነ እግዚኦ እምሰርክ እስከ ነግ ወሳሃልከ እግዚኦ ምድረከ ሃሌሉያ ስማዕ ጸሎተነ ወስለተነ ወስረይ ኩሎ ኃጢአተነ ስማዕ ጸሎተነ ወስለተነ ዘሰማዕኮ ጸሎቶ ወስለቶ ለዕዝራ ተወከፍ ምህላነ ሰላመከ ሀበነ ማእከሌነ ይትረሃቅ ወሚጥማዕተከ እምኔነ ሃሌሉያ ጻለነ ጊዮርጊስ ሀበ እግዚአብሔር ወጸልይ በእንቲአነ ሐረዱ ገመዱ ወዘረው ሥጋው ከመ ሐመድ ወወሰድዎ በሰብአ ነገሥት ረገጸ ምድር አንተ ሙታን አባ ጊዮርጊስ በሰላም አድኅ መንግሥተ ክብሮ አርየነ እግዚኦ ሳህለከ ሃሌሉያ ማኅደረ ሰላምነ ቅድስት ደብተራ እሞሙ ለሰማዕት ወእህቶሙ ለመላእክት ንዑ ንስግድ ኩልነ ሀበ ማርያም እምነ አባ በረከተከ በእንተ ሰላማ ለቅድስት ቤተ ክርስቲያን አባ ባርከኒ በረከተከ መላከ ሰላምነ ሊቀ መላእክት ሚካኤል ሰአል ወጸልይ በእንቲአነ አይርግ ጸሎተነ ቅድመ መንበሩ ለንጉሥ አብይ ሰላም
العالم وعلو مالك لسلام حبيبي انتي عاي سنعت رقبي مع زعفوها كما كل وكل نجر بسلام والعالم عالم هاليلويا سلام وسلام ولد وسلام منفس قدوس يا هالو ما يكلك العالم والعالم عالم هاليلويا سلام عب وسلام ولد وسلام منفس قدوس يهالو معكلك والعالم عالم هاليلويا سلام وسلام ولد وسلام منفس قدوس يهالو معكلك نتفسهم تحسيباتي اسم معملاك يتدقلنات يحكلت ذاتي يتتلويتهم لنبيات مقصصهم كتب الحواريات المملسة معيت وهبتم لملاك لاتي يدلو كبر وسبعات ولا أملكو وسجدات بمدر وبسمايات بباهر وبكلايات العالم سلام أبو ولد فسكر سكر على قدنا مريم نقول يا أملاك مقسم مسكر وعبد الديتو الذين يذكرون دعين يذكر صوص يعلم ما كلنا ما كل كلكم أسباب كريستيان
ክርስቶስ በእንተ ማርያም መሐረነ ክርስቶስ በእንተ ሚካኤል መሐረነ ክርስቶስ በእንተ ሚካኤል መሐረነ ክርስቶስ በእንተ ሚካኤል መሐረነ ክርስቶስ በእንተ ገብርኤል መሐረነ ክርስቶስ በእንተ ገብርኤል መሐረነ ክርስቶስ በእንተ ገብርኤል መሐረነ ክርስቶስ በእንተ ሩፋኤል መሐረነ ክርስቶስ በእንተ ሩፋኤል መሐረነ ክርስቶስ በእንተ ሩፋኤል መሐረነ ክርስቶስ በእንተ መላእክት መሐረነ ክርስቶስ በእንተ መላእክት መሐረነ ክርስቶስ በእንተ መላእክት መሐረነ ክርስቶስ በእንተ ነቢያት መሐረነ ክርስቶስ በእንተ ነቢያት መሐረነ ክርስቶስ በእንተ ነቢያት መሐረነ ክርስቶስ በእንተ ዮሐንስ መሐረነ ክርስቶስ በእንተ ዮሐንስ መሐረነ ክርስቶስ በእንተ ዮሐንስ መሐረነ ክርስቶስ በእንተ ሐዋርያት መሐረነ ክርስቶስ በእንተ ሐዋርያት መሐረነ ክርስቶስ በእንተ ሐዋርያት
መሐረነ ክርስቶስ ሰማዕታት መሐረነ ክርስቶስ በእንተ ሰማዕታት መሐረነ ክርስቶስ ሰማዕታት መሐረነ ክርስቶስ በእንተ ሰማዕታት መሐረነ ክርስቶስ ሰማዕታት መሐረነ ክርስቶስ በእንተ ሰማዕታት መሐረነ ክርስቶስ ጻድቃን መሐረነ ክርስቶስ በእንተ ጻድቃን መሐረነ ክርስቶስ ጻድቃን መሐረነ ክርስቶስ በእንተ ጻድቃን መሐረነ ክርስቶስ ጻድቃን መሐረነ ክርስቶስ በእንተ ጻድቃን መሐረነ ክርስቶስ ሰንበት መሐረነ ክርስቶስ በእንተ ሰንበት መሐረነ ክርስቶስ ሰንበት መሐረነ ክርስቶስ በእንተ ሰንበት መሐረነ ክርስቶስ ሰንበት መሐረነ ክርስቶስ በእንተ ሰንበት መሐረነ ክርስቶስ እግዚኦ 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 መሐረነ ክርስቶስ ሳሊለነ ማርያም ለነሳቱ ተጓሬ እደዊሁ ለወልድሽ ትጥፋ በከንቱ ኩሎ ማብት ወኩሎ ሌሊተ ብዙኃት ኃጢአት ዘገበርነ በእንተ ማርያም እግዚኦ አውረድ እግዚኦ ቀቦሙ እግዚኦ አይርፍ እግዚኦ አይርፍ እግዚኦ ቀቦሙ እግዚኦ ቀባ እግዚኦ ቀባ እግዚኦ ቀባ ዓለም አምድር ዘለ መዓት ተቁረልና ኣብ ኣርያም ዘለ ምሕረት ኣውደልና ወይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ከምተን ተለመንካዮም ንዓና ድማ ተለመነና ወዲ ሰብ መወዳእቱ እንተፀበቀ እሞ መወዳእታ ኩልና ድማ ኣፀብቐልና ኣብ ዓለም ሰላም ኣብ መንጎ ደቂ ሰባት ድማ ፍቅሪ ንግሰልና እጾም እዚ ድማ ንቦታትና ነቢያት ከም ተቐበልካሎም ተቐበለልና ስኻ ትውለደሉ ልቢ ዘዳሉ ጾምን ጸሎትን ስባኤን ግበረልና ንበረኸት ግበረልና ብሰላም ጀሚርካ ብሰላም ፈጽመና ብርሃነ ልደትካ ድማ ብድሓነ ሰላም ኣብፅሓና ብሰማያት ትነብር ኣቦና ሰማያት ነብር ኣቦና ስምካ ይቅደስ መንግስትኻ ትምፃእ ፍቓድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጌራና ሎም ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ነብሳና ሕደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበራ ፈተና ይተትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ እሞ ኣሜን ኦ ኣዴና ርሰንግል ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣኽ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልናኺ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ኸበነ ስብርኽቲ ኢኺ ፍረ ማኅፀንኩም ብሩኽ እዩ ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦ ፍስሕቲ ደስ ይበልክ ኃጢአትና ንሓድገልና ናፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና አሜን ስሉስ ቅዱስ መሐረኖ ስሉስ ቅዱስ መሐከነ ኦ
ተሳሃለነ በአምላካዊያው ቅድሚያ ያለው ለመላእክት ደስ ይበልክ ደስ ይበልክ ደስ ይበልክ በላ እግዚአብሔር ምሳኺ ፍረከርስኹም ብሩኽ እዩ ክርስቶስ ወድ ኸለምንልና ኃጢአትና ካሓድገልና ናብን ወልድን መንፈስ ቅዱስን ክብር ምስጋና ንግባሎም ኩሉ ሰዓት ዘላለም ዓለም አሜን አሜን ተንስ እግዚኦ ተሳሃለነ ምስለ መንፈስከ እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ አምላክና ቅዱሳን ደቀ መዛሙርት ካን ሐዋርያት ካን ዘንስኻት ምትሪ ወዘልهم ክሪኡ ብዙሓት ነቢያት ጻድቃን ዘለው ግና ኻይራይነ ዘንስኻት ሰምዑ ወዘልهم ሰምዑ እንደለው ግና ሃይሰምዑን ናታቱም ግና ዝርያ ዘለው ዓይንቶም ሰምዓ ዘለው አዛምኩም ብጻቴን ዝበልካዮም ናናው ግማታቶም ቃል ቅዱስ ወንጌል ካብ ጽባትን ሰምዕን ክንሰርሕ ብጸሎት ቅዱሳን ሙዓት ግበረና ወሆሩ ውስተ አፍላገበር እስመ ተዘከረ ቃሎ ቅዱሰ ዝሃበ አብርሃም ገብሩ ከውሒ ኸፈተሞ ማያት ፈልፈለ ውሒዝ ብንቁጽ ቦታ ወሓዘ ነቲ ቅዱስ ቃሉን ንአብርሃም ባሪኡን ዘኪሩ እዩ ውስተ አፍላገበር እስመ ተዘከረ ቃሎ ቅዱሰ ዘሃበ አብርሃም ገብሩ ውስተ አፍላ
አብርሃም ገብሮ ዘሃበ አብርሃም ገብሩ ውስተ አፍላገ በድው እስመ ተዘከረ ቃሎ ቅዱስ ዘሃበ አብርሃም ገብሮ ውስተ አፍላገ በድው እስመ ተዘከረ ቃሎ ቅዱስ ዘሃበ አብርሃም ገብሮ ሃሌሉያ ቁሙ አጽምዑ ቅዱስ ዜናሁ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ
أبكن حدا 30 سنة فرغ فريس اللغة حجزنا زقال كازي فرادينا زي كون اسم حرينا خون سمعنا خم تسخدلنا خم كون أملاخنا حجون نسخ حجزنا صمنا بارخلنا قدسلنا برهان الدت كاد ما بدحنا سلام أبصحنا بسماعات نبر ربنا أبسماعات نبر ربنا سمكاي كدس نكسخات مصات فاتك أنت بسماي كود ما مدريخون لا تنقيرنا لهم هبنا أنا زودلنا بدلهم زحدنا بدلنا وسنا حدقنا كل فارح النبر أبتنا يزودنا من قصة حيب العالم هاتك وهدينا أرزم بالماريا بنايك سقبيل سلامتا سلام لك الله بحلنا خدن قلي خير مسقاهم دن قلي خير أدق ديها سلام لك الله السغيك على سبرتي فرقر سموم روحي وملفتك قابير مساخي وفسس لسي بركي حتياتنا حق الله فتود غير يسكر سوس من تانا محرد من النامين هو انقل من قصة سماعات صدقاز أوفني أوفيكو هو يديك نسه ومنوس مقربت من قصة سماعات أقويتنا المان أملاخنا المدحينا يسكر سواريانا قلقال زخنا كاو انقل لقاس زنقر قال بارخنا خبر من قصة خبر مزقانا نقبا علم كل ساعة نزل عالم آمين وانقل لقاس معراف حادي كفقدي 65 شوعتن كساب 75 نبو زكرياس لما منفس قدس ملؤه كم زيلو انت نبه نهزبو سلازبات حمن اتبجو من اكزابير املاخ اسرائيل يبارخ كم تيبتهم كابت انتي زنبرو باف قدسات نبيات اتزاربو ابيت داويت باريو قرن مدحان اتنسالنا كاب صلاتنا كابير كلهم زصلونا كدحننا مسابوتاتنا محرات كجبر نتقدس كيدانو كذكرو اتي نبونا ابراهام زمحللو محلا كهبنا بقدسنا بنذهب بصدقن بكلو علتنا ابقدميو كابيت صلاتنا ادحننا بزي فرحات كنملخوينا كابوريتن كاب نبياتن حنت قال كاب تودق سماين مدرن كحلف يقلل نامن قال قدس وانجيل شدان زنق مسواي زسرق سنقرم مجين مملكنا دان يسوع كريستوس مدرتن سأمتان كلمة رغتو سسماي سايلو مرتو يحل مثل كل الناس بكريستيان لعالم عالم قدوس زتولد
ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ዘተጠምቀ በዮርዳኖስ ወተሰቅለ ዲበ ዕፀ መስቀል ተሳለነ እግዚኦ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ዘተንሥአ እሙታን አመ ሣልስት ዕለት ዐርገ በስብሐት ውስተ ሰማያት ወነበረ በየማነ አቡሁ ዳግመ ይመጽእ በስብሐት ይኮነ ሕያዋነ ወሙታነ ተሳለን ስብሐት ለአብ ስብሐት ለመንፈስ ቅዱስ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን ወአሜን። ለይኩን ቅዱስ ስሉስ እግዚአብሔር ሕያው ዘሰሃለ ያሁ ለእግዚአብሔር ያሃሎ ምስሌክሙ ምስለ መንፈስከ ኮተዎ ለአምላኩ ርቱዕ ይደሎ ዝኾንከ ዘይትልወጥና ካና መሰረተ ባተን ዓቀባ ኣልባብና ዓይልብናና ዘብራኸልና ጸልማት ሕናና ሪቀብናትካ ይሙረ ዝኸልልካና ንስራኻ ነትን ትባቶ ወፌናይ ትሰመስከለ ወድኻ ድሓንካዮ ብዘይጠፍቅ ሓደስካዮ ብትእዛዝካ ድማ ዝተታጠፈ ነትጠፈረለኻዮ ብመትወድኸን ተወጀኻዮ ጎይታ ምእንቲ ዝንሕና ባረትካ ነመስግነካ ንሴብሐከ
نودسك لنا لكان ملاك تبزي قال مسغانا ماليت كل ساعة مسغون خايخا او قويتا زاغاسي باكوتيتن بماليت كل ساعة مسغون خا ناي كبر مسغانا ايو قدم مسخا زنبري ناتكا قالن ناتكا مغرن ناتكا طببن ناتكا مصحن زلاكايخا عالم كيتفطري مساخا هلو زغونه هو اتباهر سبن مدحان بسغاز تገልጸ ቃል كبارعوت حاتيات حارازو صانا ودخان فورخان قويتانا يسوع كريستوس سلازي او قويتا نحنا بارت كان ودسك لنا نودسك ثالثا ጊዜ ውዳሴ ነቅርበል ካለና ነፍስ ተፈታዝሪ ንጭኑ መንፈሸለ ዘበለ ነተም ተሰድሶ በለመዝረደም ነተም አብረገረግ ኃጢአት ወሃይተም ሰቃይ መድኃኒን ጥሚያ ዘዓልን ግፋዝ በከለለም አርክመና ጻድቃን ዝምስክረለም ንጽሐን ማደርዮም በጽድቅ ንዝጽውዕ ወሰማይን መበለት ከዳኒ ዘኽታ ማዛል ነታምራን ካን እምነት እንጓይ መንፈስን አብጸጋን ኃይልን ክትከውን ተኸለ ቤተ ክርስቲያን ቁንዕ መርሃዘ በጎይታ ከይረፍና ኩል ሰዓና ኻና ወደስና በአምሳል መንግስት ቃብልባትና እንፈልጣለና باخام بقر ودخان قويتنا يسم بمسكانا صنعة زلكان زل عالم عالم بأنت ለመንፈስ ቅዱስ ለዛወፀን አምአሪያ አሜን ይበሉ መላእክተ ሰማይ በኪዳነ ቃሉ ስሉስ አካሉ በአማኑኤል ስሙ በማርያም ወላዲት ለመነና ሐራ አምላክ መሐረና ይቅረባለ አምላክ ረበለልና አብሐማም ዘለው በጸሎት ዘኩርና ዝበሉና አምላክና ንስኻስ ማቶም ተፈልጠም ይኸም ሁሉም ዝሐመሙ ፈውሰልና ስቃዮም አቅልል ስባሮም ጸግን ቁስለም ዘነን አምላክና أب حزن زلوا سنن علنا زعرف من قصها ورسلنا دراد لسينا مزجنا قدمنا برغت أملاك خم إتكاي برغت زرق حلهم بسجاب نفس تعصرهم أب جنكي أم مكرا أب تعب سلام أب قدا قدن زلوا دما مقاوهم سركا سنسلتهم بتيك أملاكنا حراوس علنا نتوم زوفروا دحان يتولنا نتوم زقشد ما دحان ملسلنا كلهم ولدنا النعبيم زلنا أوداتهم أولدهم عبيتهم نعشتهم ما بارخلنا بسلامة جمير كأملاخنا تجمروا وتمرتي بسلامة بزيد بصحخلنا خلهم دقنا دمانا مسكنك تجمروا ودما بعوات كفتسمو جابير أملاخنا نسخة كان كله عنكفات حلوا لنا تماهيرهم عبيهم دما زيادة كلنا عخا زخبرلو مساتهم دما زتوك أملو قبرلنا صومنا بارخلنا قدسلنا نبتتنا نبياتكم تقبل كالهم تقبللنا برهان لديت كارما بدحان سلامة بصحنا كم تنهوار يا زمهر كاين أبسماعات نبرا أبونا سمكاي كدس من قصها تنفع فقار كاخم تار سماي كم دماء مدري يخون عائلة جيرانا لهم عبنا نحن هنزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا بسنان حدقلنا كوفال حنا نمبرا فتنايتتونا من قصتين حايلين كبر نزل عالمنا تكاي دينار سيد ماريا ملاك قدس قبل الملا سلام لك الله بحلنا خير نقليخي بسقاخون نقليخي عدد زيابير بيتا سراوي سلام لك الله يصيغا نسبر اختيقي فلما تنقوم برغي ومن زتقا زيابير مساخي وفزيزي داسبالكي حتياتنا نخار قلنا نافت ودغي يسكرسوس من تانا محل لمن لنا امين
بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك أمين. كما يوعدكم كما يكأنيكم زابير أملاخنا زتمسكن يخون أبعد منا نظام عطزيان نزاس عزيان ذهبنان زوسخنان نتا ذهبنا ساعة معطن دما بتزقبرلنا كبر مسقانا خنوبو بتنداليو كلمنو بزا أبسنا يوون أملاخنا محرنا يقرب لنا خنبلو نابيتو زاخا خبرنا كبرن مسقانا نأملاخ يكون زتا مهللنا يو مهللا زتصلنا يو صلى الدما أملاخنا سميعو بمحرتو ختمتنا حساب لبنا خسمرلنا النداليو دما خفتملنا فؤادو يخونلنا أقدم أبيلو أبنا بك أشتسفم وانجل لقاس معرف حدا كاب قصري سسان شوعتن كساب سبعان حمشتن أنبيبلنا نيرو دقيمة كم ببئة نبو زكارياس دما منفس قدس ملعو كم زيليون تنبيه نهزبو سلزبت حمن التبجو من እግዚአብሔር አምላክ እስራኤል ይባረክ ከምቲ ቦቶም ካብጥንቲ ዝነበሩ በአብ ቅዱሳት ነቢያት ተዛረቦ አቤት ዳዊት ባሪያኡ ቀርን መድሓን አተንሰአልና ካብ ጸላእትናን ካብ ኢድ ኩሎም ዝጸልኡናን ከድሕነና እዩ ምስ አቦታትና ምሕረት ክገብርን ነቲ ቅዱስ ኪዳኑ ክዝክሮ اتنبنا أبراهام زمحلل محلاك بنا بقدسنا بصدقن بخلو علتنا أبقد ميو كابيت صلاتنا ديحنا بزي فرهات كنملخو إنا كابوريت النبياتن حنتقال كابت ودقسي سماين مدرن كحلف قلل بلا كرسندك أمزامرتو نأمن قال قدس وانجيل كابزا زنببنا يا معراف نتنزلو أنا قرب دقايق قصر سبعان حدن كابيت صلاتنان كابيت كلهم زصارورنا ويدما زصلؤنا أدحيننا إيو زبل مبقى سقرنا نزارة ربينا مو أملاخنا خزاربنا أملاخنا دما أباي حديرو كمهرنا كلهم أبصلتكم ذكرني نقولنا دما ناي منفس مساقتي أأذنا يخفتلنا زي قال زي تزاربو كهن زكرياس أبو يوحنس متمك إيوم سلقويتانان أملاخنان مدحنينان إيسوس كريستوس زي تزاربو إيوم كابرؤسو خمزي كونه نبؤو زكرياس دما منفس قدس ملؤ كم زيلون تنبيه كمتي أنن بيتين نأجزي أبيهرنا النجلجل زبالو إياسو إذا صدرا زي أدمّا أبدا معرف زيا معرف حدا تداري معرف حدا قصر ربعان حدا ترينا كنا دمّا إلسابيت قال مريم قال سلام تا مريم مسمعت اتهزان أبكرسات سراسرة نإلسابيت دمّا منفس قدوس ملأ أبدا معرف مودعتا قطر 8 تريناون اتهزان عبيه بمنفس كعدلدله كساعتان إسرائيل تقلص معلتون أبرخا ينبر نبره منفس قدوس نبؤو ندئو نعو نيوهنس متمك كم زمل إيو إزقال زنقرنا زكرياس منفس قدوس مسملأ كم زيل دما تنبيه نهزبو سلازبت حمن
اتبجو من እግዚአብሔር አምላክ እስራኤል ይባረክ ይሉ ንህዝቡ ንጎይታናን አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ሊኢኹ ስለዝበጽሐናን ስለተበጀወናን ስለካብ ማእሰር ኃጢአት ዝፈትሐናን ስለካብ ጉዝኣት ዲያብሎስ ድማ ሓራ ዝገበረናን እግዚአብሔር አምላክ እስራኤል ይባረክ ከምቲ በቶም ካብ ጥንቲ ዝነበሩ በአብ ቅዱሳን ነቢያት ተዛረቦ ኣብ ቤት ዳዊት ባሪያኡ ቀርኒ ምድሓን ካብ ኣተን ሰኣልና ኣቐዲሞም ነቢያት ኣቐዲሞም ቅዱሳት ኣቦታትና ካብ ቤት ዳዊት ባሪኡ ወይ ድማ ካብ ዘርኢ ዳዊት ከም ዝውለድ ቀርኒ ምድሓን ከም ዘተንሰኣልና ተነቢዮም ነይሮም እዮም ኢሉ ካብ ጸላእትናን ካብ ኢድ ኩሎም ዝጸልኡናን ከድሕነና እዩ ምስ ኣቦታትና ምሕረት ክገብር ነቲ ቅዱስ ኪዳኑ ክዝክሮ እዩ እግዚአብሔር ኣምላኽና ኪዳኑ ዝርስዕ እግዚአብሔር ኣምላኽና ድማ ንዝበሎ ድማ ዝፍጽም ኣምላኽ እዩ ምስ ኣቦታትና ምሕረት ክገብር ነቲ ቅዱስ ኪዳኑ ድማ ክዝክሮ እቲ ነቦና አብርሃም ዝመሓለሉ መሓላ ክህበና እዩ ኢሉ ምክንያቱ እዚ ዘካርያስ ዝዘረቦ ዘሎ ኩሉ ኣቐዲሞም ኣቦታትና ነቢያት ዝተነበይዎ እዩ ብቅድስናን ብጽድቅን ብኩሉ ዕለታትና ኣብ ቅድሚኡ ካብ ጸላእትና ዲሕና ብዘይ ፍርሓት ከነምልኾ ኢና ኣምላኽና ካብ ኢድ ጸላእትናን ካብ ኢድ ኩሎም ዝጻረሩና ወይ ድማ ዝጸልኡና ዘድሕነና ንምንታይ እዩ እንተደኣልና ብቅድስናን ብጽድቅን ብኩሉ ዕለታትና ኣብ ቅድሚኡ ኮይና ከነምልኾን ብፍርሓት ድማ ንዕኡ ከነገልግሎን እዩ ብኃጢአት ብርኽሰት ብሕማቕ ነገር ክነብር ኢሉ ኣይኮነን ኣምላኽና ዝተበጀወና ብቅድስናን ብጽድቅን ብኩሉ ዕለታትና ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት ካብ ኢድ ጸላእትና ምስ ደሓና ካብቲ ጸላኢና ዲያብሎስ ምስ ተበጀወና ንሕና ብቅድስናን ብጽድቅን ክነብር ኢና ንእዘዝ ዘለና እሞ ንሕና ብጽድቅን ብቅድስናን ዶ ንነብር ኣለና ዝመተልና ንቅድስና ዝተበጀወና ንጽድቂ ንሕና ንነብሮ ዘለና ድማ ካልእ እንተደኣ ኮይኑ እዚ ቃል እዚ ክፈርደና እዚ ቃል እዚ ድማ ክኹንነና እዩ ጸላኢና መን እዩ ጸላኢና ዲያብሎስ እዩ ኣደይ ኩስተአን ኣበይ ኩስተአን በዓል ኩስተአን ጸላእትና ንብሎ የብልናን ጸላኢና ዲያብሎስ እዩ ባዕልና ክንናገፍ ስለዘይ ንኽእል ካብቲ ዝጸልአና ድማ ካብ ኢዱ ኣድሒንና እዩ እሞ ከምቲ ዘድሓነና ዶ ንነብር ኣሎና ኣብ ትንቢት ሕዝቅኤል ምዕራፍ 34 ቁጥሪ 28 ድሕሪዚ ዘመተ ህዝብታት ኣይክኾኑን እዮም ኣራዊት ምድሪ ከዓ ኣይክበልዖምን እዩ እሞ እረ ሃዲኦም ክነብሩ እዮም ዘፍርሖም እውን
يلبون كم قالوا يقبر لنا إزي ملأختزي نعنا نخونتاتنا ننابا برانا مسناتنا نابرا زخيد قال ايوم زخوانا هاجر نزمت زلنا نحنا إنا هدأت سئنا ننبر زلنا نحنا إنا زخوانا بوتا بأراويت نبلع زلنا دما نحنا إنا أما إذا قال انت عايزب لنا زلو إتهم زمته الزبتات أي كخونن إيو بأراويت مدري أي كبلعن إيام هادي كنابرو إيام زفرهم دما يلبون أبوتات أديتات أحوات أحد كاب زمته زدحننا بهدئات زنبرنا بأراويت كين بلع زحلونا كين فرح هادينا كنبرز قبرنا من يؤجزي أبيري أمه نابقو دون نتأمت علونا زبلنا دون نسمع علونا أبزأتنا يوك أبحبح أبزأتنا يو نزمت أبزأتنا يو دعسينا ذلنا انتاي سلزخنا إنا نزل آلزي زبلنا ذلو أملاخنا سلزي تعززنا يو إنا ناتي خاب صلاتنا كابيد صلاتنا كابيد كلهم زصاروننا زدحننا نعوء سلزي دلنا إيو أمولمون كاب زمتا غندحن هادئنا غنبر بأراويت مدر خين بلع بفرحات كين إنا فرحنا خين نبر لو مناب أملاك كنت أمتي قبعنا ناب تبقدسنا بصدقا بكل علاتاتنا آب قدميو بزي فرحات كنملخو زدالي النازل لأملاخنا نابقو كنت أمتي قبعنا أبدن بيت إساياس ون مراف 54 قطر شوعة تعيزب لنا نحاس إرقزي حدا كوخي بعبي محرات قنا كسعبكي كأكبكي إيه كبر المسكانا نعم لخنا يكون نحاس إرقزي انتاي قبر كوخي حدا كوخي بعبي محرات قنا كأكبكي إيه أبوتات أديتات أحوات حد لم أكاب يدلينا له لم يتنف يدلينا له لما حدث قبرنا ندلل لنا أما نتبع بعبي محرز أكب نابو نتمت بجا كان السوء زأكبنا بجا كان السوء زحليلنا بجا كان السوء دما كل نقرنا زتصبقلنا ويدما حطنا زملسلنا كم زي اللي فليتنا نابت بعبي محرت كأكبا كئب زبل دلو نابو كنت أمتي قبعنا أملاخنا حديقو أي حد قنيم نحاس إرقزي حدوكو خيم بعبي محرت قنا كأكبا كئب عبوتات عديتات أحوات أحد لو من أبتز أكب كنت أمتي قبعنا اتزأكب اكزي أبيهر حجون هياو ايو إذا قال زي كل قزي هياو كل قزي دما زعي قال ايو أمو نابتي زأكبنا نابتي كاب صلاتنا
زدحنا نابو تملسنا بقدسنا بصدقن كنبر أملاخنا حجون يدلينا له مزمور داود وانت يجيب لنا مزمور 30 قطر 4 قطر 5 كراؤون قصبت عينيو صقعوا بنان ملعد ما يصنح مشيت بغيات يحضر نقهو الالتاي مصيمو اتم قدسان نأجزي أبيهر زمرلو نقدس زغرون أمسجنو كراؤ نقصبت عيني صقعوا بنا نملعد ما يصنح كم قبرنا بخروء تزدون بينا كم قبرنا دما بخروء تزغز عنا حادث بدويلك خيداي مخالن كروء نقصبت عيني نشعو يغري نشعو يغطع قناخ سأقا محروتو قنا نملو أدمعي تسأنح كبرنا أملاخ يكون أبوتات أديتات أحوات أحد نتسقعوا نملو أدمع تسأنح مشيتو بخيات حزن انتهوني نقهو قنا الالتازم السب نحزن بخيات بحقوس بالالتاز غير نعوقو خنزمرلو نقدس موين إنا ذكرنا كان مسجن إيو إذا قال زي زنقرنا زلو زكارياس زبلنا زلون نسو إيو أما ناي مشيت بخياتنا نقوه بقللتا نقوه بحقوس نقوه بمسقانا كلوات انت دعادلينا لو من احنا انتاي كنقبر قبعنا نابتي غرقو نغصبت عيني سقعوا بنا نملع عدمان زسنح اكزي ابيهر نابقو كنتمت نعود ما كنزمرلو نقدس سمون كان مسقنو أملاخنا يدلينا الله أبوتات أديتات أحوات أحد لمي مشت بخياتي حدر نقوه بنا إللتال للنادي نقوه مشت نقوه بخيات مشت بخيات معالتنا كله دما انتا إيزولو انتا دعينا كله بخيات إيو زلو انتا إيسلا دخوني نابتي تسقعو نملع عدما زسنح أملاخنا ناتو نخرؤو نقصبت عين زقد فأملاخنا نابقو آيت أمتنان إذا قال زنا وخطمتنا إذا قال زي ما قد دخت حزننا إذا قال زي دما نزماريه أب قدميو نمسكانا أب قدمي دما بقدسنان بصدقن كمالا لسنا أملاخنا نقولنا صقو يبزحلنا أب أريد زداقم وين معرف 30 قصر 3 شعو اكزي أبيهر أملاكا مركوخا يملس يدنقص الكاخا كابتوم ناباتاتوم فحبيلكا زنبره كل مزبتاتكا اكزي أبيهر أملاكا مليسو كأكبكا أيوه سلقالو أملاخنا مسجانا يبصحيهم لومي بسجا بنفسي كم حزبي كم بيت كريستيان كم هاجر أبوتات أديتات أحوات أحد زئكبنا ندلي اللونا بكل نجار تماريخنا إنا ذلنا بكل نجار ندنكز كوينا إنا ذلنا شعور اكسي أبيهر أملاكا
ምርኮኻ ይመልስ እሞ ነዚ ምርኮና ዝመልስ ካብ ኢድ ዝማረኹና ዘድሕነና ካብ ዝፀርዑና ዘድሕነና ነቲ ዝድንግፀልና ካብ ፋሕ ዝበልናዮ ድማ ዝእክበና መሊሱ ናብ ነበርናዮ ዝመልሰና ሎሚ ነዚ ኣምላኽ እዚ ዶ ንሕና ንደልዮ ኣሎና ብቅድስና ብጽድቂ ብፍርሓት ከነምልኾ ይደልየና ኣሎ ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት ኩሉ ዝማረኸና መስሓቅ ዓለም ዝኾንና ኣብ ጭንቂ ዘሎና ፋሒና ንነብር ዘለና ህዝቢ ኢና እሞ እዚ ኩሉ ተረዲእና እግዚአብሔር ኣምላኽካ መሊሱ ክእክበካ ይብላሉ ኩሉ ዝመፀ ንሪኦ ዘለና ናይ ነፍሲ ይኹን ናይ ስጋ በዓል ስልጣን መሊሱ ዝብትን እምበር ዝእክበና ክሳብ ሕጂ ኣይረኸብናን ኣይረኣናን እግዚአብሔር ኣካቢ እግዚአብሔር ሓብሓቢ እግዚአብሔር ደንጋፂ ከተንሰኣልና ብናይ መንፈስ ይኹን ብናይ ስጋ ሎሚ ናብቲ ምርኮና ዝመልስ እግዚአብሔር ናብኡ ድማ ንሕና ክንምለስ ግባአና ተመለስኩም መለሰኩም ዋላ ተተመለሰኩ ይስኢንና ኣብ ክንዲ ልብና እንግዳዕና ሂብናዮ ይደልየና ስእነና ኣብቲ ንሱ ዝደልዮ ቦታ ክንመላለስ ኣይከኣልናን እሞ ሕጂ እውን ስቃይና መከራና ፋሕ ምባልና ምምራኽና ተዘሚትና ከም ዘሎና ኣብ ዝኸድናዮ ቀባሕባሕ ብዓራዊት ንብላዕ ከም ዘሎና ተረዲእና ናብቲ ዝእክበና ናብቲ ካብ ኩሉ ሕማቕ ነገር ኣብ ዙርያና ዝፃረረና ነገር ድማ ሓራ ዝገብረና ዝብጀወና ኣምላኽና ናብኡ ክንጥምት ይግባአና ኣብ መፀው መልእኽትና ኣብ ሮምየ ምዕራፍ 11 ቁፅሪ 27 ከምቲ ጽሑፍ ተበጃዊ ካብ ጽዮን ክመጽእ እዩ ካብ ያዕቆብ ከዓ ረሲእነት ከርሕቕ እዩ ሓጢኣቶም ምስ ኣርሓቁ ኪዳነይ ምሳታቶም እዚ ክኸውን እዩ ዝበሎ ብዘሎ እስራኤል ክድሕን እዩ ኪዳን ኣምላኽና እንታይ እዩ ንዓና ንምድሓን ጥራሕ እዩ ካልእ የብሉን ኣምላኽና እሞ ከም ቃሉ ይግበረልና ከምቲ ጽሑፍ ተበጃዊ ካብ ጽዮን ክመጽእ እዩ ካብ ያዕቆብ ድማ ረሲእነት ዘበለ ኩሉ እንታይ ይገብር እዩ ከርሕቕ እዩ ረሲእነትና ዘርሕቕ በረልና ምክንያቱ ኩላትና እንታይ ኢና ኮንና ዘለና ረሲኣን ሓጢኣትና ርሕቑ ኪዳኑ ምሳና ክኸውን ንኩልና ድማ ዘድሕን የኣምላኽና ግና ንሕና ኪዳን ኣምላኽና ንዓና ንምድሓን ካብ ፀላእትና ካብቲ ዝማረኸና ካብቲ ናይ ጥንቲ ተፃራሪና ዲያብሎስ ከድሕነና ከም ዝኽእል ናብ ኣምላኽ ክንቀርብ ይግባአና ናብ ክንደይ ነገር ተፀጊዕና ኩሉ ግና ሕጅና ወዲቁ ተፀጋዕናዮ ግድግዳ ኩሉ ፈሪሽና ጽኑዕ መንደቕ ዘይፈርስ ናብ ኣምላኽና ምፅጋዕ ጥራሕ እዩ ሕጂ እውን ኣምላኽና ከምዚ ክንከውን ይደልየና ኣሎ ኣቦታት ኣዴታት
أحوات أحد إتار السنة مبجسينا تأنرا كابيد صلاتنا كابيد كلهم تسألنا ويتسألونا كادحننا أيو أدحننا أيو جن إتزدحننا إتتبجونا أبتا قطري 75 انتهي لنا بقدسنا بصدقا بكل علاتنا أب قدميو كاب إصلاتنا دحنا بزي فرحات كنملخو إنا مزقال زي أنا نسخاتكم دفيرنا خنقولوا نخيل دو بقدسنا بصدقي بزي فرحات نملخو لنا نفسنا نحتد ووشتنا نفتش كمتي اجزي ابير املاخنا زدلينا كمتي تبجونا كمت خاب صلاينان كاب تصارارينان زدحننا كمت نسو زدلينا كوينا خنمالالس بتنسو زرعنا مقدي كنقعاس زيابير املاخنا نخلنا يحجزنا قدم منقس املاخن صدقون انادلنا كنبر حجون املاخنا صقو يبزحلنا مخنياتو كدان املاخنا نعنا نمدحان ايو كنتقملو يقبأنا اتا معلت مدحنا حجيا بيركبوا اللي أجزي حلف الله كيركبنا له نجار يركبنا له كي بتحنا يوم تبتحنا الله مو كابزن خندحن أملاخنا زبلنا خنقبر بقدسنا بصدق بفرحات إن أملاخنا يوم نأملاخنا خنبر جابير نقولنا يحجزنا سلا كل جابير أملاخنا مسجانا يبصحيو سلا قالوا سمعنا كنقبر قرنا دما كنصدق جابير نقولنا يحجزنا بروح مشات بررنا بسم الله ومنفس قدوس ومنفس قدوس مسجانا يخنو مدحاني كريستوس مدحاني كريستوس بسم قدوس بنوصح لنا بنوصح لنا زرع مقدسك نركب علونا نركب علونا لدف بتالين تمكت يردانوس تمكت يردانوس ሃይማኖት ተዋህዶ ድሕነ ስጋ ነብስ ድሕነ ስጋ ነብስ በጃ ኩሉ ዓለም መስዋዕቲ ድሕነትና መስዋዕቲ ድሕነትና ክርስቶስ ቃል አምላክ በግየ ፋሲካና በግየ ፋሲካና ጎይታ ጎይቶት ልዑል ክርስቶስ ፈጣሪ ክርስቶስ ፈጣሪ ምስጋና ይብዛታ በሰማይ በምድሪ በሰማይ በምድሪ እምነትና ለምጽና ባዕልኻ ርዳና ባዕልኻ ርዳና መንፈስ ካብላኽ ባርኽ ጉባኤና ባርኽ ጉባኤና ዋብየ ሕይወት ጸጋ ዘጸጋ ጸጋ ዘጸጋ አሜን ሃሌሉያ አልፋ ወኦሜጋ አልፋ ወኦሜጋ ወእግዚአብሔር ኃይል
የፍቅርካየ እግዚአብሔር ሲጠቅዐይ ዕርደይ መናገፍየይ አምላኸይ ዝሃድመሉ ፀግዐይ ዋልታይ ቀርኔ መድኃነይ እግዚአብሔር ኃይለይ የፍቅርካየ እግዚአብሔር ሲጠቅዐይ ዕርደይ መናገፍየይ አምላኸይ ዝሃድመሉ ፀግዐይ ዋልታይ ቀርኔ መድኃነይ እግዚአብሔር ኃይለይ የፍቅርካየ እግዚአብሔር ሲከውሐይ ዕርደይ መናገፍየይ አምላኸይ ዝሃድመሉ ፀግዐይ ዋልታይ ቀርኔ መድኃነይ እግዚአብሔር ኃይለይ የፍቅርካየ እግዚአብሔር ሲከውሐይ ዕርደይ መናገፍየይ አምላኸይ ዝሃድመሉ ፀግዐይ ዋልታይ ቀርኔ መድኃነይ እግዚአብሔር ኃይለይ የፍቅርካየ እግዚአብሔር ሲከውሐይ ዕርደይ መናገፍየይ አምላኸይ ዝሃድመሉ ፀግዐይ ዋልታይ ቀርኔ መድኃነይ እግዚአብሔር ኃይለይ የፍቅርካየ እግዚአብሔር ሲከውሐይ ዕርደይ መናገፍየይ አምላኸይ ዝሃድመሉ ፀግዐይ ዋልታይ ቀርኔ መድኃነይ ኢትግድፈነ ኢትግድፈነ ወኢትመንነነ ኢትግድፈነ ኢትግድፈነ ወኢትመንነነ አምላከ ሰላም ተራድአነ አምላከ ሰላም ተራድአነ አምላከ ሰላም ተራድአነ አምላከ ሰላም ተራድአነ ኢትግድፈነ ኢትግድፈነ ወኢትመንነነ ኢትግድፈነ ኢትግድፈነ ወኢትመንነነ አምላከ ሰላም ተራድአነ አምላከ ሰላም ተራድአነ አምላከ ሰላም ተራድአነ አምላከ ሰላም ተራድአነ ኢትግድፈነ ኢትግድፈነ ወኢትመንነነ ኢትግድፈነ ኢትግድፈነ ወኢትመንነነ አምላከ ሰላም ተራድአነ አምላከ ሰላም ተራድአነ አምላከ ሰላም ተራድአነ አምላከ ሰላም ተራድአነ ኢትግድፈነ ኢትግድፈነ ወኢትመንነነ ኢትግድፈነ ኢትግድፈነ ወኢትመንነነ አምላከ ሰላም ተራድአነ አምላከ ሰላም ተራድአነ አምላከ ሰላም ተራድአነ አምላከ ሰላም ተራድአነ ነፍሰይ ናምላኽ የማቅባ አዳወይ የልዕልና ባኻ ካብ ብቕማጠይ ተንሲኤ ኣብ ቅድሜኻ ተደፊኤ ኣምላኽ ኢኻ እሞ እምልኸካ ንጉስ ኢኻ እሞ መንግሥትካ ነፍሰይ ናብ ኣምላኽ የማቅባ ኣዳወይ የልዕልና ባኻ ካብ ብቕማጠይ ተንሲኤ ኣብ ቅድሜኻ ተደፊኤ ኣምላኽ
خامو أملخك نقوسي خامو أنقسك نفسي نابعنا معقوبة أداوي هدعينا بها كمغما تيتنسي حقن ميها تدفي علاقي غمو أملغك نقوسي غمو أنقسك مهرني أمام يبونا بيكمس محار أملاخي محرنا قدوس እግዚአብሔር قدسنا نصح أملاخي نصحنا أب سماي زلو محرته وردلنا مدر زلو معطي قنططلنا آمين أتوتن وفرت النفس وكف جزا بملأخته يحلولنا እግዚአብሔር أملاخ بحمام نزس حقي زلو فطرات دك عدام أب هوسبيتال نزت عقرون أب جزء من أمي صلوت نزلون أب جدنا زحضرون زوعلون حموماتي محرلنا مسؤوم دما ولد جبريلن صجا مريمن ولت اجزي يمحرلنا بمحروتي تأمتلنا بسرعة تفتحلنا مروخات ملسلنا حزناتنا زلنا كل ذكالو زي سانو زي أبيهر أملاخنا ولود بمسان زقوها يسد رابيت سم أملاخ قدسون مرأم لبزو حقوسو ولودي هبلنا كلهم دكنا أوشت حجرنا بسدة زلو من إسياتنا علامة كرستن أمن علامة እግዚአብሔር ኣብ ህይወቶም ፈሊጦም ክነብሩ እግዚአብሔር ዓይንቶ ልቦኖም የብርሃልና ካብ ቤቶም ዝወፁ ህፃውንትን መንእሰያትን ቀዲሙ ናብ ሕፉ ድሒሩ ናብ ሕፉ ወለዶም ብሰላም ምለሰልና ኩሉ ንደልዮ ዘበለ ሰሰናዩ እግዚአብሔር የስምረልና ከም ፍቃድ እግዚአብሔር ክንረብር ዝተጸዋዕና ምዃንና ፈሊጥና ምስ እግዚአብሔር ብምዝርራብን ድምፁ ብቃል ወንጌል ብምስማዕን ምስ ኣበንስ ሓና ብምልዛብን እቲ እግዚአብሔር ዝደልዮ ናብራኽ ነበር አምላኽ በጸጉ ይደግፈና በረከት አዴና ቅድስት ድንግል ማርያም ወላዲተ አምላክ በረከት ኩሎም ቅዱሳን ጻድቃን መላእክትን ሰማዕታት ዛዕለት እዚአን አማላድነቶምን ጸሎቶምን ፍቅረ አምላኾምን አገልግሎቶምን ህይወቶምን ምሳይን ምሳኻትኩምን ይኹን بقعات كبرنا بمسجانا خمس إلنا خنصلي أب سمايات تنبر أبونا سمكاي قدس من قصخات مصافات كهم تاب سماي كم دم مدري يخلنا على تنجيرانا لو محبنا نحن نزود لنا بدلهم كم تحرقنا لهم بدلنا مسان حدكنا كوكفات نمبر هفتنا يتأتونا من قصتين حيلا كبرنا نزل على بنات كايم وعمينا عبدنا أرسل مريم ونقص جبريل ملا سلام لك الله بحنا خدن قلي خبز لهم دنقلي خالد جابير ويتا سلام لك الله نسلا ونسبرتي فرما هاتونكم برخي وهم تتقال جابير مساخي وفسد ليس بالك حياتنا نخاف قلنا نفتو رئيس كرسوس من تانا محل من لنا آمين يفتح ويسرق زينو مدهنين يسوس كرسوس ناي كهنات حلقة حداقة حتيات وهاب سقانو بوتاتنا هواريا سلطان زهابهم أبزو بوتا زترخيبكم زلخم أبوتاتي كهنات أحواتي دياقونات ناي كرسوس عقلقلتي صوبؤتن أنستن أوداتن أوالدن كاب حتياتكم فتحاتن نصوحاتن كنو نمنقص السماء دلوات يكبرن يكبركم من عصرته للتجزي اجزئ ومهرن كريستوس وأبوي كهنا قدس صلوت كذا إذا حلف محرنا بزمت حلونا بأفن منفس قدوس بنت اجزئتنا مريم محرنا كريستوس بالعصر تخلته يسوع كريستوس سراي حتياتي وحتيات كل حزبك እግዚአብሔር ይፍታህ ማይሰራህ